بندہ ناچیز بشیر لانگ دی طرفوں تمام دوستاں کوں السلام علیکم۔ امید کرنا سارے دوست ٹھیک ہوسو۔ اللہ سئیں ساریاں کوں سکھ صحت نال سلامت رکھے۔ آمین۔ اڄ ساݙی خوش قسمتی کہ میرا پیارا بھائی اݨ کھٹ شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ ساݙے کول تشریف گھن آئے۔ عبدالرحمن بھائی کوٹ مٹھݨ توں ساݙے کول اعوان صاحب ہن، تشریف گھن آئن۔ اعجاز بھائی کوٹ مٹھݨ توں اعوان صاحب تشریف گھن آئن۔ مہربانی۔ ملک محبوب ماچھی ظاہر پیر توں ساݙے کول تشریف گھن آئن۔ تے اساں انہاں دے ناویں اݨ کھٹ کوں آکھسوں کہ ساݙے ناویں کریسن کہ شاعر کوئی نواں ہووے تاں ٹھیک ہے، نہ تاں پراݨے دا بے بہا ہے۔ مہربانی سئیں اݨ کھٹ صاحب۔ سارے دوستاں کوں اݨ کھٹ شاعر دا سلام سئیں۔ وعلیکم السلام۔ کمال محبتاں میݙے سردار ملک بشیر بھوپے صاحب دیاں، اللہ انہاں کوں ڈھیر عزت نال نوازے۔ تمام دوستاں دی نظر ساݙے نال جتنی دوست ہن، ایویں کوئی ݙو چار شعر، پہلا پہلا بند بھوپا صاحب جناب دی نظر کریندا پیاں جو توں نہ نظریں تیݙے ٻاجھ ولا چودھار اندھارے لڳدن۔ ہاں، واہ واہ، واہ واہ۔ جیویں، جیویں۔ توں نہ نظریں تیݙے ٻاجھ ولا چودھار اندھارے لڳدن، جیڑھے تیکوں ݙیکھ تے ٹھردے ہن، میکوں چندر ستارے لڳدن۔ واہ واہ، واہ واہ۔ جیڑھے تیکوں ݙیکھ تے ٹھردے ہن، میکوں چندر ستارے لڳدن۔ چندر ستارے لڳدن تے تھیندی انج طوفان نظردے ہن، تیݙے نال کنارے لڳدن۔ حیاتی، حیاتی۔ تھیندی انج طوفان نظردے ہن، تیݙے نال کنارے لڳدن۔ میکوں اݨ کھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ واہ، واہ۔ جیو، جیو۔ واہ، اݨ کھٹ واہ۔ اݨ کھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ ہک ایویں قطعہ سماعت فرمیسو جو رزق روزی او عام ݙیندے۔ ہاں۔ واہ واہ۔ جیویں۔ رزق روزی او عام ݙیندے، خوشیاں جڳ دیاں تمام ݙیندے۔ او راضی جئیں تے ہے تھیندا اݨ کھٹ اوکوں او اعلیٰ مقام ݙیندے۔ جیو، جیو۔ او راضی جئیں تے ہے تھیندا اݨ کھٹ واہ، واہ، واہ۔ اوکوں او اعلیٰ مقام ݙیندے۔ کجھ تاں یار خیال کریجے۔ واہ، واہ۔ کجھ تاں یار خیال کریجے۔ خیال کریجے۔ ݙکھ نہ کہیں دے نال کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ جیو، جیو، جیو۔ ول پڑھ، ول پڑھ۔ کجھ تاں یار خیال کریجے، ݙکھ نہ کہیں دے نال کریجے۔ نال کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ واہ، واہ۔ جیو۔ ساݙے دوست سئیں کوٹ مٹھݨ ضلع راجن پور توں ساݙے نال تشریف فرما ہن۔ انہاں دے محبتیں دی نظر ہک قطعہ کریندے پئے سے جو کئی کئی ڳالھ تاں ٹھا لڳدی ہے۔ واہ، واہ۔ ڳالھ تاں ٹھا لڳدی ہے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ سدھی ہاں وچ آ لڳدی ہے۔ ماچس نال چھڑا نی لڳدی، ڳالھیں نال وی بھا لڳدی ہے۔ جیو، جیو۔ واہ، واہ۔ کئی کئی ڳالھ تاں ٹھا لڳدی ہے، سدھی ہاں وچ آ لڳدی ہے۔ ماچس نال چھڑا نی لڳدی، ڳالھیں نال وی بھا لڳدی ہے۔ جیویں، جیویں۔ ہک ایویں سیاݨا ݙوہڑا آکھیسوں، تمام دوستاں دی نظر کریندے پئے سے جو ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی۔ واہ واہ، واہ واہ، جیویں۔ اساں ہر ہک ڳالھ سمجھدے ہیں، ہݨ بس کر ڈھیر اعتبار نہ ݙے، تیݙی ہر ہک چال سمجھدے ہیں۔ واہ واہ۔ سرکار۔ جیو۔ ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی، اساں ہر ہک ڳالھ سمجھدے ہیں، ہݨ بس کر ڈھیر اعتبار نہ ݙے، تیݙی ہر ہک چال سمجھدے ہیں۔ تیݙی معصومی تیݙا فن ہے، تیݙا میسڑا پن، او تیݙی معصومی تیݙا فن ہے، تیݙے لیت و لعل سمجھدے ہیں۔ کجھ اݨ کھٹ قدم زمین تے رکھ، اساں کونی ٻال سمجھدے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ جیو، جیو۔ محبتاں سئیں۔ ول پڑھ۔ سئیں محبتاں، جو ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی۔ اساں ہر ہک ڳالھ سمجھدے ہیں، ہݨ بس کر ڈھیر اعتبار نہ ݙے، تیݙی ہر ہک چال سمجھدے ہیں۔ تیݙی معصومی، او تیݙا میچھڑا پن۔ کجھ لوک اندروں ظالم ہوندن تے ٻاہروں مٹھے تھئے ودے ہوندن۔ تیݙی معصومی، تیݙا میچھڑا پن، او تیݙا فن ہے اے، تیݙے لیت و لعل سمجھدے ہیں۔ کجھ اݨ کھٹ قدم زمین تے رکھ، اساں کینھی ٻال سمجھدے ہیں۔ دوستو، جیڑھے ساݙے غریب تے سفید پوش لوک ہن نا، او ہی میرے بند تے توجہ کریسن۔ بابا صاحب، نواں بند ہے۔ جیو، جیو۔ جو ایکوں ہݨ تاں مالک دور چا کر، غربت کوں۔ ایویں، ایویں۔ مصرعے پالݨ والا ول پڑھسو۔ سئیں، حاضر ہک دفعہ۔ سئیں، میݙے سردار ملک بشیر صاحب دا حکم دے اتے واہ، واہ۔ اے تریجھے دفعہ بند مقرر تھیندا پئے۔ واہ، واہ، واہ۔ جو ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی۔ واہ، واہ۔ اساں ہر ہک ڳالھ سمجھدے ہیں۔ واہ، واہ۔ ہݨ بس کر، اوئے ہݨ بس کر، ہݨ بس کر، ڈھیر اعتبار نہ ݙے۔ تیݙی ہر ہک چال سمجھدے ہیں۔ تیݙی معصومی، تیݙا میسڑا پن، تیݙا فن ہے، تیݙے لیتو لال سمجھدے ہیں۔ کجھ اݨ کھٹ قدم زمین تے رکھ، اساں کینھی ٻال سمجھدے ہیں۔ واہ، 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 واہ۔ ہݨ ݙیکھسو سئیں، غربت دے حوالے دا بند سرکار۔ سئیں، محبت، الفاظ، پہلے قطعہ۔ جی سئیں۔ الفاظ والا قطعہ، منہ اچ ڳالھ۔ حاضر سئیں، حاضر سئیں، حاضر سئیں۔ واہ، واہ، واہ۔ جو کجھ تاں یار خیال کریجے۔ ایویں، صدقے، صدقے سرکار۔ واہ، واہ۔ کجھ تاں یار خیال کریجے، ݙکھ نہ کہیں دے نال کریجے۔ نال کریجے، ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے، ݙکھ ݙکھ ہوندے، ݙکھ کئی ہووے، ݙکھ کہیں دے نال نہ ہووے۔ ہائے، ہائے۔ واہ، واہ۔ جیڑھی مرݨ دے بعد نہ کم آوے، ایجھی اتھ کئی ڳالھ نہ ہووے۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھی چال منافق چال ہووے، او ذہن اچ چال نہ ہووے، ہووے عشق حضور دا سینے وچ، ٻیا اݨ کھٹ خیال نہ ہووے۔ جیو، جیو۔ واہ، واہ۔ بھا لکت دا خدا جھڑگا نہ بھا۔ شان صحابہ۔ حاضر، حاضر، حاضر سرکار، حاضر۔ جو کئی کئی ڳالھ تاں ٹھا لڳدی ہے۔ سدھی ہاں وچ آ لڳدی ہے، ماچس نال چھڑا نہیں لڳدی، ڳالھیں نال وی بھا لڳدی ہے۔ واہ، واہ، واہ۔ محبتاں، محبتاں ہے قطعہ جناب دی نذر۔ واہ، واہ، واہ۔ جو محبتاں دا سر تے قرض تھی ڳئے۔ ایویں۔ واہ، واہ۔ محبتاں دا سر تے قرض تھی ڳئے۔ او کون آہدے لا غرض تھی ڳئے۔ میں اوکوں اݨ کھٹ بھلیساں کائنا، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ جیویں، جیویں، جیویں۔ ہک بند سرکار پہلے وی سݨیندا پیاں آپ کوں۔ جو ایکوں ہݨ تاں مالک دور چا کر، غربت مہنگائی دے حوالے نال۔ جی، مہنگائی دے حوالے نال۔ ایکوں ہݨ تاں مالک دور چا کر، میݙے پیارے فرض نکھڑدے پن۔ ہائے، ہائے، ہائے۔ ایکوں ہݨ تاں مالک، آپ ادیب دھرتی دے لوگ ہوئے، میݙے خواجہ صاحب دی دھرتی دے لوگ ہوئے۔ واہ، واہ۔ تہاݙے محبتیں دے اتے ایویں قطعہ اپݨا شعر جو، ایکوں ہݨ تاں مالک دور چا کر، میݙے پیارے فرض نکھڑدے پن، میݙے رشتے سارے ݙیکھ تے ہݨ میݙے سر تے قرض نکھڑدے پن۔ واہ واہ۔ جیویں، جیویں۔ میݙے رشتے سارے ݙیکھ تے ہݨ میݙے سر تے قرض نکھڑدے پن، ایں بالکل میکوں مار ݙتے، او میݙی ݙیکھ تے مرض نکھڑدے پن، جیڑھے ݙیکھ تے جیندے اݨ کھٹ ہن، اوہے بݨ لا غرض نکھڑدے پن۔ واہ، واہ۔ جیڑھے ݙیکھ تے جیندے اݨ کھٹ ہن، اوہے بݨ لا غرض نکھڑدے پن۔ ایویں سرکار آخری بند سارے دوستاں دی نذر۔ سئیں مہربانی اݨ کھٹ صاحب۔ نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نہیں، میں ہر کہیں کوں ازمائی ٻیٹھاں، کئی بھل تے بھال بھلیندا نہیں۔ اتھ رشتے ہن پر مطلب تک، واہ واہ۔ بن مطلب کئی الویندا نہیں۔ جیڑھا ݙیکھ تے بھوپا صاحب، جیڑھا ݙیکھ تے اݨ کھٹ جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھا ݙیکھ تے اݨ کھٹ جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نہیں۔ خضری حیاتی۔ دوستو، ساݙے شعر چنڳے لڳن۔ خضری حیاتی ہووے۔ سوہݨے سوہݨے کمنٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ واہ، واہ، واہ۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ، کمال محبتاں سردار ملک بشیر بھوپا صاحب دیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واہ، واہ، اݨ کھٹ، واہ۔